بيان كيف ما كتشوفوا عاود دابا الشكل كيف ما قلت لكم هذاك الشيء تريبل يعني صغير بزاف تريبتي يعني دونك هاد الفا وبيتا وتيتا راه هما تريبتي دونك طونجون ديال الفا ايكال الفا طونجون ديال بيتا ايكال بيتا طونجون ديال تيتا ايكال تيتا اي كذلك تريبتي ار تريبتي دونك هنا فين غادي ينفعنا هاد الكونديسيو دو غوس يعني الكونديسيو دو غوس هنا فين غادي ينفعنا بيان كيف ما كتشوفوا ديال التصفيغي رسمته بهذا الشكل يعني هنا كيكون بحال سيغمو دونك اس سيغمو دونك بحال اللي قلت هنا كيكون قائم الزاويه في هنايا بيان دونك اجي نجبدو طونجون ديال الفا ايكال اس اي اولا اي اس باغ فاش قلت لك اي اس باغ دونك نيجاتيف ياك شوف هذا الرمز نيجاتيف دونك اس ا خصها حتى هي تكون نيجاتيف حيت طونجون ديال الفا بوزيتيف نيجاتيف سي نيجاتيف ايكالا بوزيتيف دونك كوريكت طونجونت ديال بيتا ايكال اي اس sur S A prime. Tangente de θ هي AS إصباغ sur S سي هذيك تساوي θ هذيك تساوي بيتا هذيك تساوي ألفا مزيان دونك دابا خصنا نجبدو الفا وبيتا وتيتا بدلالة اي و ار دونك لا لاحظتو عندنا مجموع زوايا المثلث ايكالا بي يعني الصوم ديال لونغل ديال تريونغل ايكالا بي دونك الفا لا لاحظتو هاد المثلث ا اي سي باغ تريونغل ا اي سي وعندنا الفا بليس اي بليس هاد الزاويه هادي هي بي موان تيتا ايكالا بي بي غتمشي مع بي دونك كيتستلزم ان اي ايكال تيتا موان الفا نفس القضيه مع التريونغل ا بريم اي سي هذا غيعطينا هذا مثلا نديرو ا اي سي ياك غنديرو عاوتاني ا بريم اي سي غيعطينا هاد الزاويه ار هي نفس هاد الزاويه ار علاش حيت هادو دغوا هادو دغوا دونك بحال قلتي متقابلتان بالظهر زاويتين متقابلتان بالظهر متساويتان دونك نفس هاد الزاويه هي هاد الزاويه متفق دونك بيتا بليس ار بليس بي موان تيتا بيتا بليس ار بليس بي موان تيتا ايكالا شحال بي كيلتزم ان ار ايكالا تيتا موان بيتا بيان وعندنا لوا دو ديكارت كيقول لك ان سينوس اي ايكال ان بريم سينوس ار هادشي كيمبليك ان سينوس اي ايكال اي دونك ان فوا اي ايكال ان بريم سي ايكيفالونس فوير متفق ايكيفو ان بريم او ان فوا اي هي هادي تيتا موا الفا ياك ايكال ان بريم فوا ار هي تيتا موان بيتا سي ايكيفو ان نجيو نعوضو هادو ان تيتا هي اس باغ سور اس تي باغ موان الفا اي اس باغ سور اس ا باغ ايكالا ان بريم تيتا هي اس باغ سور اس تي باغ موان بيتا اللي هي اس باغ سور اس ا بريم باغ
هنا غادي تكون عندنا اي اس اي اس اي اس اي اس، دونك غنعملو اي اس غادي تختزل ياك، نسامبليفيو اي اس. دونك غادي نشرو ان sur SC moins n sur SA par égale à 1' sur SC moins n' sur SA'. هادشي équivaut. هادي غنجيبها لهنايا ياك، اولا هادي غنجيبها هنا وهادي غنجيبها هنا، دونك غتولي عندي ان بحال دونك غادي نجيبها هنا، هادي نجيبها هنا، دونك غتولي عندي هادي فاش غنجيبها هنا غتولي عندي ان sur SA باغ موان ان' sur SA' باغ إيكال هادي نجيبها هنا، دونك غتولي عندي ان sur SC moins n' sur SC، دونك هي n moins n' du tout sur SC. Bien. هذه هي لو غولاسيون دو كونجيغيزون. كيف ما شفتو تري فاسيل باش جبدناها. دونك هذه هي غولاسيون دو كونجيغيزون. غولاسيون دو كونجيغيزون des dioptres sphériques dans les conditions de Gauss, dans les conditions de Gauss, dans les conditions de Gauss ياك، ولكن فيها بلاصة avec l'origine ديال هادي هي السومي اس، avec l'origine والسومي اس. نتمنى تعقلوا على هادي راه ساهله. ان شوف ان سور اس ا، ان لانديس ديال هادي على اس ا، ا هو دوبجي، ان بريم هو ديال الميليو دو، لانديس ديال الميليو دو، سور اس ا بريم، ا بريم هو ليماج ايكال ان موان ان بريم سور اس سي. هاي الا لاحظتو هنايا قالك ان ان سور اس ا ايكال موان n' sur SA' égale à n moins n' sur SC. دونك نقلو هادي وغادي نديرو اوتر غولاسيون دو كونجيغيزون. ولكن قبل غنذكركم بواحد حاجه مهمه وغنديمونطري عليها باش تعقلوا عليها مزيان.